Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. My name is Naufal Miran. I am studying 5th standard. My age is 10. Juz number 30 Amma. Surah number 109. Suratul Kafirun. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. السلام عليكم ورحمة الله وبركاته.